مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. ڪتي جو پڇ نڙي ۾ وجهه نه ته نڙو سڌو ٿيندو پر ڪتي جو پڇ ساڳو ئي ٽيڙو. هم مطلب ته اهو ولايتي جيڪو آ اهو شيطانگيري ٿو ڪري نه اهو سڀني کي اهو ئي ٿو وڙهائي نه. ريوس صاحب نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ هٿي خالي ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون. هي لکن ڪروڙن جو ڪيس ناهي ستلي صاحب ڪوڙ نه ڳالهايو. تون چپ ڪر ڙي دک ٻلا هي ڪيس ان ڪيس سان ڳنڍيل آ جيڪي ملوڪان جا 3 لک ورتل هئا. دک ٻلا تون پاڻ ٽوٽل 3 پاء جو آهين ۽ مون کي چئين ٿو دک ٻلا. هاڻي ڀوڳن کي ڇڏيو انهي معاملي کي ختم ڪيو ته اڳتي سوچيون. اڙي سياري جا پارا شروع ٿي ويا آهن يار هي ڊسمبر جو مهينو اچي ويو آ هي ڊسمبر جا پڳا پارا تون نه پهتين پيارا. صحيح پيا چئو ريور صاحب واقعي شادي جي سيزن هلي پئي ۽ توهان منهنجي دل جي ڳالهه ڪئي آهي. او دل جلي عاشقو عشق جي چڪر ۾ توهان جو عقل ڪم ڇڏيو آ بابو ڏس بابو ڏس هن عمر ۾ عشق جا شعر پيو ٿو پڙهي او با عشق جا شعر پڙهڻ جي بجاء تنهنجي اها عمر آ تون تسبيح پڙهه منهنجا پيء تون تسبيح پڙهه. شادين جي سيزن هن موسم ۾ ڀلا ڪنوارون ڦٽنديون هن ڇا؟ جيڪڏهن اهڙي ڳالهه آ ته پوء هڪ عدد ڪنوار منهنجي لاء به ڳولهيو. ڇتا ٿيا آهيو ڇا؟ پهريان مشڪرن جي ڳوٺ جا مسئلا حل ڪيو پوء ٻيون ڳالهيون. اڙي هڪڙي ڳالهه ته ٻڌاء پهريان جيڪا زال پرڻي ها انهي ڪهڙو سک پاتو تو ڪهڙو سک ورتو؟ نڀاڳا ڇاپا شادي ڪئي ته شادي ري رات وري ويهاڻي کي ڀاڪر پاتي ته منهنجي ڪنوار ڇا حال آ جڏهن اصل ڪنوار تو وٽ پهتي ۽ توکي چيائين ته مان تنهنجي ڪنوار آ تڏهن جھاپا تون سڌو ٿئين. ڀلا لالو صاحب منهنجو ۽ ملوڪا جي شادي جو فيصلو به ڪيو نه پليز I love you. ڳالهه ته ٻڌ ٽوني ملوڪا ۽ تنهنجي شادي جو فيصلو لالو ڇو ڪندو ملوڪا لالو جي ڀيڻ آ ڇا؟ معاف ڪجو لالو صاحب تڪڙ ۾ مسٽيڪ ٿي وئي. منهنجي هڪڙي ڳالهه غور سان ٻڌ جيستائين رنگيلو ملي تيستائين ولايتي کي اهو وقتائتو ڪٽڪو ڏيندا رهو. مسٽيڪون تون وڏيون ڪيون آهن مان تيستائين برداشت ڪيانء ٿو جيستائين ڊرامو هلي ٿو منهنجو مطلب آهي ته جيستائين تنهنجي هن جسم تي اها وردي آهي. پهريان شاديء جو حق ڳوٺ جي چڱي مڙس جو آ. ٺيڪ آ لالو صاحب هاڻي مان هلان ٿو پر هڪڙي مهرباني ڪجو توهان هنن چڱن ڀلن جي جنهن مهل شادي ڪرائي ڇڏيو نه ته پوء معذور ڪوٽا ۾ ڪا مون کي به ڪنوار وٺي ڏيو. معذور ڪوٽا؟ معذور ڪوٽا ۾ وري ڪنوار ڪٿان آئي؟ ڇو ڀلا معذور ڪوٽا وارن کي 33 مارڪن تي ماستري ملي سگهي ٿي مان ته هن ڳوٺ ۾ لکن ڪروڙن جا ڪيس ٿو حل ڪيان مون کي ڪنوار نٿي ملي سگهي. ٺيڪ آ تون هل في الحال ڊيوٽي سان لڳ. هن سياري جي سيزن ۾ معذور ڪوٽا جي ڪنوار جيڪڏهن اپلاء ڪيو يعني اسان کي نياپو ڪيائين ته پوء تو ڏي ٽرانسفر ڪنداسونس معنيٰ توسان پرڻائينداسونس ٺيڪ آ. اهو ته ٺيڪ آ لالو صاحب هن سکڻي هٿن تي لکن ڪروڙن جا ڪيس ٿا لڳيون نه پاڻي آ نه ٻيڙي. اڙي بت بچو ڇا ٿي اڃا ٻيڙيون پيندي اڙي ٻيڙي توکي پيندي. ٺيڪ آ لالو صاحب ٻيڙي کي ڇڏيو پر نه چانهه آ نه. بس مان سمجهي ويو آهيان تنهنجي چانهه جو بندوبست ڪيان ٿو موالي کي چوان ٿو ته تنهنجي هوٽل تي ڊيلي هڪڙي چانهه توکي ملندي چانهه ڦل نه گهٽ باقي پنهنجا جيڪي سپاهي اٿئي انهن کي ٿورو پري بيهارجانء. مهرباني لالو صاحب چانهه جو مسئلو حل ٿي ويو پر هو پاڻي وارو مسئلو. اڙي پاڻي کپئي نه ها سامهون موٽر لڳو پيو اٿئي جيترو وڻئي تيترو پي وهنج ويهي. نه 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 پاڻيء جو ۽ موٽر جي ڳالهه نه ڪيو. اهو موٽر هليو وڃي پاڻي ته مون کي ترڪائي ترڪائي گپ ڪري منهنجي ڄنگهه ڀڳين. منهنجي گهر ۾ هاڻي موٽر نه هوندو نه اوطاق تي موٽر هوندو بس. انهيء کي چوندا اٿئي نوڙي جو کاڌو نانگ کان به ڊڄي. ڇا ٿو چئين ري نوڙيء جو کاڌو نانگ نه نانگ جو کاڌو نوڙيء کان به ڊڄي. ها ڇا جو ريوس صاحب جي ڀرسان ويٺو آهيان ٿورو اثر ٿي ويو ابتو ٿي ويو. ڇا ٿي ڳولين؟ اهڙي شڪل جو ٺاهي اٿئي ملوڪڙي، ڄڻ هڙ مان هزار روپيو ڪري پيو هجئي. هزار ڪريا نه ته به خير هو. ڇا ڪريو اٿئي؟ ڀاڄائي منهنجو موبائل ڪري ويو. اڇا ته معنيٰ تو وٽ موبائل آ. هيڏي ملوڪڙي تنهنجي موبائل ته ڪري پئي هاڻ تنهنجو ڇا ٿيندو؟ اها ئي ته ڳڻتي آ قادن، پوڙهو، ٽومي. ايترا! توبه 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 الله معافي ڏي. نه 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 منهنجو مطلب آ ته اهي فون ڪري مونکي تنگ ڪندا آهن. بس ڪر بس ڪر مونکي سڀ خبر آ ته ڪير ٿو ڪنهن کي تنگ ڪري. تون ڄاڻي واڻي ڪم ئي اهڙا ڪندي آن ته جيئن توکي تنگ ڪن. انهيء ڳالهه تي پوء ٿا بحث ڪيون. پهرين منهنجي مدد ڪر ها نه منهنجو موبائل ڳولرا. هيڏي ڀائي ٻڌ، تون هڪ جاء تي ويهندي ڪاٿي آن جو تنهنجي موبائل ڳولڻ ۾ مدد ڪيان. ڀاڄائي، موبائل کان سوا منهنجو ساهه ٿو وڃي. هي آ اڄڪلهه جو نسل، جن جو ساهه ئي موبائل ۾ آ. هاڻ توکي ڇا چوان ڀاڄائي، جتي گاهه ڪري آئي آهيان اتي ڏسان ڀاڄائي. ٻڌ، چار چڪر ته تون وئي آهين اوري. پنجون چڪر به ڏسي اچان ڀلا، متان ملي وڃي. ته پوء وارو ڪر، بيٺي ڇو آن؟ پنجون چڪر به وڃي ڳول. باهه لڳين. هي هن 2021 جون ڇوڪريون 2022 جون الائي ڇا هونديون، هاڻي اهي به گهر هلائينديون. ها انگريزي ۾ به ڳالهائي ديدي ٽرائي اگين وري ٿو ملان. هاڻي وري اردو ۾ به ڳالهائي ته توهان جو نمبر ٻي لائن تي مصروف آهي. ابي ڪمال يا ڪراچي جي ڪال به لڳي مونکي مونکي ائين پيو لڳي ته ملوڪا جي ڪزن اڙي يار تون به هلا رهي هي ڪمال. ٽوني ڇا تي موبائل کي ڏسي منهن ڪنو ڪيو اٿئي. هي ڏس نه ب ب ب ب ب. م م م ڇا مٺل مري ويو ڇا؟ اڙي نه نه موبائل مان بيلنس ختم ٿي ويو آهي. ٽوني مول ڍور جهڙو ته منهن اٿئي. اڙي مون کي ضروري ڪال ڪرڻي آهي يار مون کي ڊسٽرب نه ڪيو پليز هيلپ مي يار. اڙي هيڏي ان ۾ روئڻ جي ڪهڙي ڳالهه آ چاچي لڌي وارو دڪان آهي نه اتان وڃي لوڊ ڪرائج. پر. پر ڇا پئسا به توکي بيلنس جي لاء مان ڏيان ڇا؟ اڙي تون پاڻ پن تي گذارو ٿو ڪرين تون ڇا مون کي پئسا ڏيندين غريب جا ٻار جٿي ڪٿي خوار هلائي يار ابي. هلائي چڱائي جو ڪو دور ئي ڪونهي ڪو. ابي چليان سي. هل ڙي. ڏس وري بيلنس به معتبر کي اسان ڏيون. وجهراڻ بيلنس ڪونه اسان لاء معتبر ٿي ويا. وڃ ايڏيون ملوڪا جي موبائل تي فونيون ايڏو ڪو بزنس ٿو هليس ڇا؟ اهي سڀ لسي عاشق ٽپورين جون فونيون هونديون. هيء ته صفا ڪو پي سي او کولي ويٺي آهي. هڪڙيون ڳالهيون اچن ٿيون ته ٻيون وڃن ٿيون. سڄي ڳوٺ جي ڇورن کي ملوڪا به ڦاسايون ويٺي آ. پر هاڻي انهن ڇورن جو ڪو نه ڪو مون کي بلو ڪرڻو پوندو. هاڻي انهي ٽوني ۽ قادن وارن کي ڏيکاريندس ته رنگيلي جا رنگ ڪهڙا آهن. نه ڪاڏي ٻوٿ لڪائي ٿو وڃين ها؟ اڙي ڪمدار ڪوڙا تون ئي جا مون سمجهيو ڪو غير آ. اڙي غيرن کان مايون جيڪي هونديون آهن نه اهي منهن لڪائينديون آهن تون ته مرد آهين نه. اڙي مان توکان ڇو منهن لڪائيندس ڪهڙو مان تنهنجو قرضي آهيان. اڙي هيڏي قرضي ته تون گهڻو آهين تون جنهن سبب جي ڪري لڪيندو نه سڄي مون کي خبر آ. ڪهڙو سبب ڪوڙا؟ تو وارو استاد آهي نه ولايتي هاڻي اهو پڃري ۾ قابو ٿي ويو اٿئي. بابا هر ڪو پنهنجا ڪيتا لوڙيندو جيڪڏهن هن ولايتي غلط ڪيو آ ته ڀلي قيد لڳو پيو هجي، ان ۾ منهنجو ڇا؟ توکي ته خبر آ نه ته مان آهيان ڪمدار ڪوڙو، اهڙو ڪندو آ سوڙو جو سوڙ ۾ به سي لڳندو آ. هاڻي هاڻي خبر آ خبر آ، جيڪو تون ٺاهو ڪوئين، سڄي تنهنجي سڌ اٿم، هاڻي ڪا نئين ڳالهه ڪر. نئين ڳالهه ٻڌايان؟ نئين ڳالهه اها آهي ته سوتلي صاحب پنهنجي عملي سان گڏ رنگيلي کي ٿو ڳولي، رنگيلي کي. اڙي ڌوڙ وڃي پائي رنگيلو ۽ ڇائي وڃي پائي سوتلي. ٻڌ اها ڌوڙ ڇائي ڇا آهي؟ اها رنگيلي جي سوتلي تي ٺهندي آ ڇا؟ اڙي اهي وڌيڪ ته تو تي ٺهنديون، تنهنجو مهانڊو ئي اهڙو آ، جيڪڏهن تنهنجو ڪلوز شاٽ ٺاهجي بلڪل ڪو لڳندي، سو به سڪل. اڙي ڪرڙي سر، تون مون تي چٿرون ٿو ڪرين، ها؟ اڙي هاڻي ڀوڳ چرچا ڇڏ، هاڻي مون کي اهو ٻڌاء ته منهنجي لاء ڪا سنگين صورتحال ته ڪانهي نه؟ ڪڏهن؟ في الحال معاملو ففٽي ففٽي لڳو پيو آهي. نڀاڳا ڇاتي ڪڍي، معنيٰ ته احتياط کان ڪم وٺجي. ها احتياط کان ڪم وٺ، جيستائين مسئلو ٺري. چڱو پوء يارو ياري. ڏاڍي ڪئي اٿئي خواري. ٽائيم ئي نٿو ڏي. ڪيڏي حالان منهنجو توتل ڇا ٿو ٻولي. ٻولي ٿو ته منهنجو پيء مون کي ٽائيم ناهي ڏيندو. وڏو آيو آ فڪر وارو. اسان جي فڪر نه ڪر. هونء توکي ڪڏهن اسان جو فڪر ٿيو آ؟ ڀئي هاڻ ٿو فڪر ٿئي. الڙي بندوق تنهنجو ٺڪ آ. مون کي توهان جو فڪر نه هوندو ٻيو ڪنهن جو هوندو. توکي رڳو نه ان الوء جي ڳڻتي آ. توتل جو کير ختم ٿي ويو آ. گهر ۾ راشن ڪونهي. توکي ڪا ڳڻتي آهي؟ اڄ ته بندوق جا ٺڪا ئي نوان ٿي ڪڍين. ڏي حال وار. اها ڌي ملوڪان نظر ڪانه ٿي اچي. اسان جا ته ڍؤ ڪرايا اٿئي. هاڻي وري ملوڪان جي واري آ. هل هاڻي اها گهه پي ڇڏ. ٻه گرهه ماني آ ڏي، پوء اهو سامان وٺي ٿو اچان. ٻن گرهن مان تنهنجو ڍڍ ڀربو. الڙي بندوق تنهنجو ٺڪ آ، تون سچ ۾ به ٻه گرهه ڏيندينء ڇا؟ تو وري ڪوڙ ۾ ٻه گرهه گهريا ڇا؟ ڀلا تون اڄ مون کي بک تي ماريندينء ڇا؟ تنهنجا سڀ ڪم ٿيندا، بس رڳو تون ماني ڏي. مٺل، ڇڏ هاڻي انهن ڳالهين کي. گهر جي راشن سان گڏ توتل جو کير ۽ منهنجي لاء هڪڙو مسڪارو به وٺي آ. مسڪاري سان گڏ يڪتارو به آڻيندس. پوء مسڪارو هڻي يڪتاري تي استاد جلال جو هي ڪلام ڳائجانء. هل ري مٺو ايڏي لوڏ نه ڪر، جان بجان جلائين ٿو، جان بجان جلائين ٿو، جان بجان جلائين. بس هاڻي بس. استاد جلال جو آواز نه ڪمال جو هو ڪمال جو ۽ تون ويٺو ٿو ريل چٻاڙين. او چري اڄڪلهه اسان جهڙن ڳائڻن جو دور ٿو هلي جنهن کي نه سر جي خبر آ نه تال جي خبر آ جيڪو ٿو گهران ڇڙي مان ته فنڪار آهيان. ها مٺل چوين سچ ٿو اڄڪلهه سٺا ۽ بهترين فنڪار ۽ اداڪار آهن گهر ويٺا آهن بکن تي ۽ اهي جيڪي اڄڪلهه جا بيسرا ۽ بيڪار فنڪار ۽ اداڪار آهن نه سفارشن تي هر جڳهه تي بيٺا آهن. ڪيڏي دير ڪري پوٿا يار اچو ڪيڏي دير ڪري پوٿا يار اچو نٿا سار لهو الو او يا پٽوري ڪيڏي دير ڪري پوٿا يار اچو ڪيڏي دير ڪري پوٿا يار اچو نٿا سار لهو الو او يا بند ڪر اهي پنهنجا راڳ بيسرا ها گهر منهنجو آ منهنجي مرضي مان دير ڪري اچان سوير ڪري اچان تنهن ۾ تنهنجو ڇا ۽ ٻي ڳالهه ٻڌ اهو يار يار ڪنهن کي ٿو چئين بد فضيلتا وري جيڪڏهن اهو لفظ زبان تي آندو اٿئي زبان هيئن ڇڪ ڏئي پٽي ڪڍنديسانء ڪاڪڙي کان سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي آ. هاڻ هي آلو وارو عقل ڪو ڪوڪو ته ڪونهي جو تنهنجي دماغ ۾ ٽوڪيان. مان مڙئي پيو اهي ڪلام ڳايان، پراڻيون يادون پيو بابي جون تازيون ڪيان. بس هاڻي بس. ڄائو هئين ڪڏهن چاچي گلڻ توکي گاري مان خاص آرڊر تي ٺهرايو هو. حالت ڏسو ڀلا هاڻي گاري مان به ماڻهو ٺهندا آهن ڇا؟ مان توکي گاري مان ٺهيل چيو ڇا؟ هي باقي ڇا چئي؟ سئوٽن جي صفا وڦلي پئي ٿي. خير ته آهي نه؟ هاڻي مان پنهنجي ان بيان جي ترديد ٿي ڪيان. تون مون کي ٻڌ. هل ٻڌاء، ڏسون ڇا ٿي ٻڌائين. ڪهڙي تون مائي باغيء جي ڌيء آهين جو ڪلام ٻڌائيندينء. کڙي نيم ڪي نيچي هون مين اڪيلي ڄڻي. هل شروع ٿي، ٻڌاء. تون صرف گاري مان نه، ڪنيء گپ مان ٺهيل آهين. ڊانڀر مهانڊا، ٻيهر نه مون کي ڏسي ۽ اهڙا گانا چيئي ته اهو حشر ڪنديسانء جو ڪو به چينل نشر نه ڪندئي. توکي ته خبر آهي نه مان سيٺياڻي آهيان سيٺياڻي، سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. هاڻي آدو وارو عقل ڪو ڪوڪو ته ڪونهي جو تنهنجي دماغ ۾ ٺوڪيان. مون کي نه ڪو تنهنجو سر کپي نه وري اهو سر کپي. مون کي رڳو هتي راڙو ڏي بس. پوء پيو هج نه ڪنهن ڪنڊ ۾، باقي لڙ لڙ ڇا تي ٿو ڪرين؟ اهو سئوٽ سيٺياڻي، مان ڀلا ٿورو مٺل کان چڪر هڻي اچان. ڇو ويندين مٺل جي گهر؟ مٺل جو گهر راڻي باغ آهي ڇا؟ توڏانهن چڪر هڻڻ ٿو وڃين پيو. وڃي منهنجي چلڪڻيء جي نرڙ ۾ لڳي. نه نه، ڇو وڃي مان لچڪڻي جي نرڙ ۾ لڳندس؟ منهنجي ڪو ديد گهٽجي وئي آهي ڇا؟ ديد گهٽ ٿيڻ کي ڪي سڱ هوندا آهن ڇا؟ اکيون اکين جهڙيون ديد لهه نه ٺهه، مون کي ڏسي ٿو پيو راڳڙا ڳائي. هاڻي ايڏي وڏي غلط فهمي توکي ڪيئن ٿي ته مان توکي ڏسي پيو گانا ڳايان. هاڻي ههڙا منهن ڏسي گانا ڳائبا آهن. ههڙا منهن ته خواب ۾ ايندا آهن. ڇرڪ ڀري رانڀاٽ ڪري اٿبو آ. ايڏي خراب به ڪو نه آهيان. تون مون کان وڌيڪ سهڻو آن ڇا؟ وري زبان کوليئي نه اهي لفظ چيئي ته تنهنجا ڪوڪا توکي دماغ ۾ ٺوڪيندس. خير ته آهي نه. سڄو ڏينهن ٽي ويء تي اهي جهيڙي وارا ڊراما ڏسي ڏسي هاڻي توکي به ٻار لڳي آ ته ڪنهن سان نه ڪنهن سان جهيڙو ڪيان. وتي ٿي ورسا ورسا ڪندي ڪجهه خدا جي خوف کان به ڊڄ ڪو نپ نه ڏئي وڃي حالت ڏس. ها هن کي ڪيئن خبر پئي ته مون کي جهيڙي جي ٻاڙ لڳي آ. پر مان به ڇا ڪيان. گهر ۾ ٻي ڪا زائفان ڪانهي جنهن سان جهيڙو ڪيان. خير آ جي سر ڏي خير هج. اهو تڪيا ڪلام آهي شبيران چنا جو. منهنجو ڇا ويو. سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. ها اهڙا نه ڪندي مان باقي هنن کي ڇڏي ڏيندس. ملوڪا او ملوڪا ملوڪا مون تنهنجي لاء هڪ خوشخبري آندي آهي. خوشخبري؟ منهنجو موبائل ملي ويو. موبائل؟ ڀلا مون کي موبائل ڇو ملندي؟ مون ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ او منهنجا ڏاڏا، مان پوليس موبائل جي نه، مان پنهنجي موبائل جي ڳالهه ٿي ڪيان، جيڪي مون کان گم ٿي وئي آ. ڀلا مان توکي موبائل چور ٿو لڳان ڇا، جو تون مون کان پڇاڻو ڪرين؟ ڏاڏا مان اڳ ئي پريشان آهيان موبائل جي ڪري، مون کي گهڻو تنگ نه ڪر. او منهنجي ٻلونگڙي، مان توکي پريشان ڪرڻ نه، پر هڪڙي خوشخبري ٻڌائڻ آيو آهيان. ٻڌاء پوء تون ماٺ ڪندي، ٻڌاء کڻي. تون به ڄاڙي ٿي هڻين گهڻي. اها خوشخبري آ. واهه ڙي ڏاڏا واهه. اها تنهنجي ڄاڙي. ماٺ ڪر گداڙي، اڃا ختم ناهي ٿي منهنجي ڄاڙي. تنهنجي ڄاڙي جي الائي ڪڏهن ٿيندي پڇاڙي. وارو ڪر جلدي ڪر ٻڌا ڪهڙي خوشخبري آ. ملوڪا ملوڪا رنگيلو اصل رنگجي ويو. ڪيئن ڇو مون ڪارو ڪيس. هو لالو جيڪو گپ ۾ ترڪي پيو هو نه ان ۾ رنگيلي جا هٿ آهن. ۽ اها خبر ستلي صاحب کي پئي نه ته رنگيلي کي ڊڪائي ڊڪائي حدون ئي پار ڪرائي ڇڏيس مشڪرن جي ڳوٺ جون. مطلب ته رنگيلي جي رينگٽ مان جان ڇٽي. اها ئي ته آهي خوشخبري. رنگيلي جهڙي کي ته مان رانڀاٽ ڪرايان ڇو ته منهنجو نالو آ ملوڪا. ڀلا انهي ملوڪا نالي ۾ اهڙي ڪهڙي خاصيت آ جو رنگيلو رانڀاٽ ڪري ها. ڏاڏا منهنجي محبت ۾ رانڀاٽ ڪري ها. اڇا. في الحال ته تون موبائل لاء رانڀاٽ ٿي ڪرين. ها ڏاڏا، جيڪڏهن پراڻي نٿي لڀي ته ڀلا نئين وٺي ڏي نه. موالي پئسا گهڻا ٿيا؟ الائي ڇا ڇا کاڌو اها توکي خبر هوندي نه. توهان جي ريٽن جي مون کي ڪهڙي خبر. الله جو گنج آ، توکي به خريد ڪري سگهان ٿو. بل ٻڌاء. اڙي واهه! هي معتبر هليو آ موالي کي خريد ڪرڻ. ايترو مال اٿئي جو مون کي خريد ڪندي؟ مون وٽ حرام جا پئسا آهن جو حرام کي خريد ڪندس. ها؟ ڳالهائين ڇا ٿو ڏي؟ مان حرام هان. فيضو! آيو آيو دادا! آيو آيو نه رڳي اهو ٻڌاء ته هن کان بل گهڻو وٺان؟ آ نورا! چار چانهيون پنج ڪيڪ توڏي ٿيا اڍائي سو رپيا. هل! ڪاڇي مان آيو جو مار پوي. چار چانهيون پنج ڪيڪ ماڻهو ئي ڍور هين. تون سيٺ هين يا چور هين ڳياري ڇو ٿو هڻين؟ پئسا وٺي جان ڇڏا نه. تنهنجو ڪم آ گراهڪ کي هر شيء ڏيڻ، دانهون ڇو ٿو ڪرين؟ اڙي دانهن نه نڪري. اڍائي سئو اڪيلو خرچ ٿو ڪرين پاڻ تي. انهي اڍائي سئو جي ڀاڄي وٺي پنهنجي گهر ڏين ها ته ٻچڙا به کائين ها، تون به کائين ها. پر توهان ماڻهن کي نه حياء نه شرم، پاڻ تي ڀلي خرچ ڪيو، ڀلي ٻچا بک مرن، پاڙي مان پنندا وتن. وٺ پنهنجا پئسا. ڪرڪري ۽ ليڪچر پنهنجو پاڻ وٽ رک. پر. گهر ڏي پنجين سئين جي مرغي وٺي ڏئي آيو هان. جي واقعي گهر ڏي مرغي وٺي ڏئي آيو هين ته پوء هتي ڪيڪن کي سٽڪو ڇو ڏنئي؟ مرين پيو بک، هي وڃي ڪڪرن جون ڳالهيون ٿا ڪيو. پاڻ ٽيجها ۽ ڪانڌپا تاڙيندا وتو، هي معتبر وري گهر ڏي ڪڪڙ وٺي ڏئي آيو. مان ته استاد چچڙي جي چانهه پيڙاس پر وڏو چچڙ ته تون آن. حالت ڏسين ٿو. اڄڪلهه ماڻهن کي نصيحت ڪر ان تي به چڙ ٿي لڳين. خدايا مون ته توکي جهليو آهي ته ماڻهن کي نصيحت نه ڪر بابا پنهنجي روزي ڪر. روزي به ڪيون ٿا ان سان گڏ نصيحت نه ڪيان باقي. اڇ يار مڙئي آهي روزي ڪرڻي باقي ماڻهن جو دماغ صفا خراب آ. هل تون به هلي ڪم ڪر بيٺو آهين هتي مٿئون. وڃان ٿو وڃان. وڃ وڃ ڪم ڪر. استاد ولايتي به پوليس جي پڪڙ ۾ آ ۽ رنگيلي جي رنگن جي سڀني کي خبر پئجي چڪي آ. مان ڇا ڪيان؟ ڪهڙي وڃي ڪنڊ وسايان؟ ان قصي کي وڌيڪ هلايان؟ ملوڪا نڀاڳي جو نمبر بند پيو آ. ڪجي ته هاڻي ڇا ڪجي؟ هي نڀاڳا وري ڪٿان اچي نازل ٿيا؟ ڪيئن هاڻي هنن مان جان ڇڏائجي؟ ڪٿي آهين ڪادنڙا؟ ڇو ڇو ڇو؟ ڇو وري ڇا جو؟ اسان ته پلاٽ جي قسطن جا پئسا کيسي ۾ کنيو ڦرندا پيا وتون. سچي؟ واهه پٽ واهه. واهه واهه ڪندي يا پئسا به پنهنجا وٺندي؟ ڏيو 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 پئسا ڪاٿي آهن جلدي ڪيو. اڙي بابا پريشان ڇو ٿو ٿين؟ ڪيش جو چيڪ اٿئي هينئر ئي ٿو چيڪ ڏيانء تون ڀلي وڃي هينئر ئي ڪيش ڪراء. نه ٿورو گهر به نڪرندو اچي هي وٺ. واهه جو ڪم ٿي ويو ڳالهه ٻڌ پاس نه ٿيندو نه آيو ته ٺڳ. اڙي بابا بيواهه ماين وانگر اها شڪل نه ٺاهه هاڻي ڪجهه کل ڏندڙا ڪڍ اڳ ۾ ئي ٿئي شڪل ڀلي وري چپ ڪيون بيٺو آ. ادا هي ته نه لکن ڪروڙن جو ڪم آ ۽ سيٺ اسلم جي ڏيت ليت جو حساب ڪتاب آ. اهي جيڪي مون توهان کي پلاٽ وٺي ڏنا آهن پنهنجي شخصي ضمانت جي ڪري ئي وٺي ڏنا آهن نه ته توهان جي جهڙي شڪل آ نه توهان کي ڪير ڀاڄيء جو وٽو به ڪونه ڏيندو پر يار توهان کي به شابس هجي جو توهان پنهنجون قسطون ٽيم تي جمع ٿا ڪرايو. هاڻي ته بابا توکي پئسا به ملي ويا. هاڻي ته ڪو اهو موڙو چڱڙو ڪر. مان ته ٺيڪ آهيان عيد نه پر يار هڪڙي صلاح ٿو ڏيان اوير سوير ڀلجي به پنهنجي شڪل آئيني ۾ نه ڏسندو ڪر. ڇو نه ڏسان آئيني ۾ منهن؟ بابا تنهنجي شڪل جيڪا آهي نه چڱن ڀلن کي بيمار ڪري ٿي وجهي ۽ نه تنهنجي ڪيڏي مهل اوچتو آئيني تي پنهنجي شڪل تي نظر پئجي هروڀرو ٻيو نه اٽيڪ پئجي وڃي. ادا وڏا قادر صحيح ٿو چئي پهريان جيڪو توکي اٽيڪ پيو هو نه اهو به سرمي پائيندي پيو هو. هاڻي بس ڪر وڏو ڀوڳائي ٿي ويو آهين ٻوٿ پنهنجو ڏٺو اٿئي ڄڻ ڀولڙي کي بگ ٿيو آ. هاڻي ڇڏيو ڀوڳن کي هلون ٿا موالي جي هوٽل تي اتي هل چانهه پيون اچو اچو. ها اها ڳالهه ڀلي ڪئي. صورت، هاڻي ته خوش آهين نه؟ مون تنهنجي ڀائرن کي پلاٽن جي قسطن جا پئسا ڏئي ڇڏيا. اها تنهنجي ڪرم نوازي آهي. مون کي هاڻي لڳي ٿو تون منهنجي ڀائرن کان هاڻي مون کي جلدي جلدي کسي ويندين. تنهنجي ڀائرن کان مان توکي کسي ايندس، تون ڪو پلاسٽڪ جي گڏي هين ڇا؟ ها ها مون کي پلاسٽڪ جي گڏي ٿو چوين. پنهنجو پاڻ کي ڏٺو اٿئي پاٺي جا خچر. مون ته مڙئي مذاق پئي ڪئي. تو ڪري 60 تي ڪانٽو رکيو آ. ڀلا ٻيو نه ته گهٽ ۾ گهٽ مان ڳوٺ جو چڱو مڙس آن اهو ته خيال ڪر نه. جي توکي اڇي مٿئين پرائي عزت جو خيال هجي ها نه ته عزت ۾ ائين تون اکيون نه وجهين ها. تون هاڻي منهنجي عزت آهين عزت. اهو ياد رک عزت جي عزت گهڻي آ پر جيڪڏهن ڪاوڙ اچي نه ته بيعزتي ڪندي به دير نٿي ڪري. عزت تنهنجي هٿان بيعزتي ڀاڳارن جي ٿيندي اٿئي. هل نرجائپ ۾ وڏو پڪو آن. مون کي لڳي ٿو نرجائپ جي مڙئي ڊگري مليل اٿئي ها. ها ها ڇا ٿي چئين تنهنجي بيعزتيء تان به صدقي تون رڳو بس ڳالهائيندي ڪر. ڏس توکي وري بس منهنجي ته خبر آهي نه. شل نه بگڙان شل نه بگڙان الله منهنجي توبه پوء چڱن ڀلن جي بيعزتي ڪندي دير ئي ڪانه ٿي ڪيان. تون رڳو منهنجي بڻجي پئو پوء مان سڀ ڪجهه برداشت ڪري ويندس. مهرباني ها في الحال تون اهو بس ايترو ئي برداشت ڪر جيسين آئون تنهنجي لاء چانهه جو ڪٽ ٺاهي اچان ٺيڪ آهي نه. ها ها. لالو صاحب هاڻ ته سڀ مسئلا به حل ٿي ويا ۽ ماشاءالله توهان جي ڄنگهه به صحيح ٿي وئي ۽ اهو رنگيلو پڪڙجي پيو. رنگيلي جو نالو نه وٺ. رنگيلي جو نالو ٿو وٺين ته مون کي اها دائي ٿي ياد اچي جنهن مون کي ڄڻايو. امان ڳالهه ڪندي تون ڏاڍو تڪليف ۾ ڄائو. اڙي رنگيلي نالي وٺان ته مون کي ايترو سور ٿو ٿئي جيڏي مهل ڄمڻ مهل منهنجي ماء کي سور پيا اٿس ايڏو مون کي سور ٿو ٿئي. اهو رنگيلو مون کي ملندو هن جي پٺيء کي مان رابوٽا ڏيندس رابوٽا ۽ ٻڌ جيستائين رنگيلي سان فلاد نه ڪندس تيستائين ڳوٺ ۾ ڪا به شادي نه ٿيندي. لالو صاحب، نه ڪو اهو نڀاڳو رنگيلو ملندو، نه ئي وري منهنجي شادي ٿيندي. اڙي هيڏي ٽرڪ جي ٽٽل ٽائر جهڙو ٻوٿ نه ڪر. رنگيلي جو رينگٽ هميشه لاء بند ڪرڻ ضروري اٿئي. اڙي جيڪڏهن تون سڀاڻي شادي ڪرين ۽ رنگيلو عين ٽائيم تي اچي پنهنجي دعويٰ برقرار ڪري ته پوء ڏنڊ چٽي ڀري سگهندين؟ يار لالو صاحب، مان ڪٿان ڀريندس؟ منهنجا اهي 3 لک به ته اوهان پيا ڀريو نه. اڙي پوء منهنجي مشوري تي هل نه، گدامڙي جا گل. ها ها اوهان به گلاب جا گل آهيو پر. پر وري ڇا؟ پر گلاب جا نه گينڊي جا. مهر ٿو ٺهين اڙي پنهنجو نڪ ڏٺو اٿئي ڄڻ مرچن جي فصل تي ماڪڙ ويٺي آ بيوقوف. لالو صاحب مان واقعي بيوقوف ٿو لڳان ڇا؟ هر ڪوئي ائين ئي ٿو چئي. تون بيوقوف اداڪار جو ڪردار ڀلو ڪري سگهين ٿو. اڙي منهنجي صلاح تي نه هلندين نه ته ڦيل ويندين. اڙي جيڪو منهنجي صلاح تي هلندو آ نه ان جي زندگي جاندار هوندي آ ۽ جيڪو منهنجو چوڻ نه وٺندو آ اهو بي جان هوندو اٿئي صفا جهڙو بت ڏٺوئي. نه نه لالو صاحب مان فيل ٿيڻ نٿو چاهيان مان ڀر منهن ڏيندس. اڙي تون پر منهن نه ڏي منهنجي ڳالهين ڏي منهن ڏي. جيئن چوانء ٿو تيئن ڪر پٽ. ۽ ولائتي گهڻي يخ نه ڪر، جيڪر ماني کائڻي اٿئي ته کاء. مون کي ڊؤ آ، ايڏا موچڙا هنيا اٿئو جو مون کي اها خبر نٿي پئي ته اوريجنل پوليس وارا آهيو يا ٽول پلازا وارا آهيو. منهنجو ڊؤ آ، موچڙا هڻي هڻي مون کي ڊؤ ڪرائي ڇڏيو اٿئو، سو به ڊيزل تي. ائين چئجانء نه موچڙن جو ڍؤ اٿئي، مان وري پريشان ٿيس ته هن ماني ڪٿان کاڌي. مان ڪلهه کان ڍؤ تي موچڙا کاڌا آهن، سو به ڊيزل تي. ان کي چوندا آهن پنهنجو پنهنجو ڀاڳ. راڳ؟ چوئيسا، رات جو ڪٿي راڳ جو بندوبست ٿيل آهي ڇا؟ او پٽيل، راڳ نه ٿو چوان، ڀاڳ ٿو چوان، ڀاڳ. نڀاڳ؟ ها يار عيسيٰ، چئين صحيح ٿو. ننڍي لاڳو نڀاڳو پڙهياسين ڪونه، جي پڙهي پئون ها نه ته هن ۾ چڱي پوسٽ تي ٿي ويو ها، سٺي ڪا نوڪري ملي ها. هن جهڙي کي مان پاڻ وٽ ڌنار به نه رکان، سو به ڊيزل تي. چکيا، ڏسين کاوان پيو ٿو نه پيٽ ۾ سور وجهندي انڌا. ٻڍل ٻوڙا ايڏي ماني پيو ٿو کائين ڇا جيل مان ڇٽي آيو هين ڇا؟ ولائتي، توکي به مفت جو مغز هلائي ڇا جو هن ٻڍل تي ٿو کپائين. ڇو سوتري صاحب توهان جي مغز هلائڻ لاء به بل ايندو آ ڇا؟ ڇا هي بجلي جو ميٽر آ ڇا؟ اڙي ولائتي مغز به هلندو آ ڇا؟ هه جيڪڏهن مغز هلندو آ ته توهان مان ڪير ڏيکاري هه ته مغز ڪيئن هلندو آ؟ مان ڪڏهن ڏٺو ئي ڪانهي ته مغز ڪيئن هلندو آ. مغز هجئي ته هلائين. هي في الحال هٿ ۽ وات هلايو هن ٿانون کي صاف ڪيو. معاف ڪيو. پر ڇا ٿيو آ معاف ڪيون. هي ڏس ٻڍل، هي ٻانهون ٿا ٻڌوئي اسان کي معاف ڪر، معاف ڪر. اڙي ڳالهه ٻڌ منڊا، مان پنهنجي پليٽ صاف ڪيان ٿو، تنهنجي به صاف ڪيان ٿو، ٻانهن ٻڌڻ جي ڪهڙي ضرورت آهي هن ۾. اي سوتلي صاحب، يا ته مان پنهنجو پاڻ کي ماريندم، يا ته مان هن ڦٿل گدري کي ماريندم. جيئڻ ئي حرام ڪيو اٿئي اسان جو. نيڪي جو ڪم ڪر، ٻئي هڪ ٻئي کي ماريو، منهنجي جان ڇٽي. ٽئي هڪ ٻئي کي ماريو ته مان هي کولي رسو ۽ ڀڄان هي پوتڙو. اڙي بس. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.